السلام علیکم پیارے دوستو، میں محمد وسیم، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل اومان دا ماحول۔ کیونکہ دوستو، شام the time ہے، اساں ٹردے پھردے آئے ہیں کہ سیگے دے وچ پہلے کوئی کیفٹیریا کائنا ہئی، تے اے ہݨ نواں کیفٹیریا لڳے، تے ساݙا شوق تھی ہے چلو اتھاں کوئی چاہ شاہ پیوں، تے لازا ایندا پتہ ہی لڳ ونڄے۔ اے شہباز بھائی، کیا حال ہے؟ الحمدللہ۔ اے تہاکوں پتہ ہے، شہباز تے میں جتھاں ہوں تے کٹھے ہوندے ہیں۔ تے میں شہباز کوں آکھیا، میں کہ چلو ڄلوں، لازا ٹرے پھرے وی آؤں تے چاہ ہی پی گھنوں۔ باقی چیک کریندے ہیں، نواں ہوٹل ہے، کیفٹیریا نواں۔ تے سارے اساں اپݨی اے چاہندے ہیں نا ہوٹل ہے، تے اتھاں کراندے ہیں کیفٹیریا ہے۔ ٻیٹھے ہیں، ایندا انتظار کریندے۔ بنگالی ساکوں چاہ بݨا کے ݙیندا پئے، پیندے ہیں، چیک کریندے ہیں، ولا تساں دوستیں کوں ݙسیندے ہیں کیویں ہے، صحیح ہے یا غلط ہے۔ جی دوستو، چاہ پی گھدی اسیں تے ہݨ ساݙا ارادہ ہے، یعنی کہ اساں سینڈوچ دا ایہو کیتی ٻیٹھے ہیں، آرڈر ݙتی ٻیٹھے ہیں، جوان سینڈوچ چا کے آ ڳئے۔ اے گݙی کھڑی ہے، اے جوان سینڈوچ پارسل۔ کیونکہ اساں سوچے بھئی اساں آپ اتھاں کھا گھنوں، فائدہ کائے نہیں، کیونکہ اتھاں الیاس ٻیٹھے، الیاس دے کٹھے کھا۔ کٹھے ونڄ کے کھا۔ ٹھیک ہے نا؟ اوکے۔ پیسے ایہو لئی ٻیٹھے یا فلٹر؟ پیسے ݙتی ٻیٹھے ہیں تے ہݨ ڳیا ودے بقایا چاوݨ۔ بقایا چائے تاں انشاءاللہ۔ 100 روپیہ بقایا۔ اوکے دوست۔ ہاں، لائٹاں شائٹاں ݙیکھ گھنو، نواں کیفٹیریا ہے۔ تاں انشاءاللہ ولا تہاکوں۔ دوستو، میں آکھیا تہاکوں کیفٹیریا ݙکھا ݙیوں، پریں کولوں۔ اے نواں کیفٹیریا لڳے ہوئے۔ اتھاں ہر شے مل ویندی ہے۔ سینڈوچ اساں پہلے گھندے ہاسے سمیل اچوں، او کافی دور ہے ساݙے کنوں۔ ہݨ ساکوں اتھائیں نزدیک مل ویندے۔ استاد چاہ گھنی؟ ہاں۔ ہݨ اتھائیں ساکوں نزدیک مل ویندے۔ پہلے یعنی کہ ساکوں سمیل اچوں ملدا ہا۔ کیونکہ اے ساکوں بڑی ساری سہولت ہݨ بڑی سہولت بݨ ڳئی ہے ساݙی۔ تاں انشاءاللہ ہݨ ول اتھاؤں کر گھندے رہسوں۔ ٹھیک ہے دوستو، ول تہاکوں اڳتے دا ماحول ݙکھیندے ہیں۔ ہݨ ویندے پئے ہیں روم تے۔ دوستو، روم تے آ ڳئے ہیں، تاں انشاءاللہ ولا تہاکوں اڳوں دا ماحول ݙکھیندے ہیں، ڄلدے ہیں الیاس کوں ݙیہدے ہیں کیویں ستا پئے۔ تے تاں ہݨ الیاس کوں اٹھیندے ہیں۔ الیاس، اٹھ، سینڈوچ لے کے آئے ہیں۔ اٹھ، مار سلوٹ۔ اسی اتھے کھاݨ لڳے تھے کہ جا کے اتھے الیاس دے کٹھے کھا لئیے۔ کلیاں نہیں کھاݨی۔ ہاں؟ چلو، مہربانی ہے۔ چل، ٹھنڈا بھی۔ ٹھنڈا ہی پھڑ۔ ٹھنڈا۔ استاد ٹھنڈا پیندا ٻیٹھے۔ تاں استاد، اے کیا؟ کیا؟ چار کوپ کیوں؟ واہ۔ تو کہیں کہیں ویلے سب خالد یاد آوݨ پئے نا، تاں کر کے اساں چار پئی ٻیٹھے ہیں۔ اوئے۔ بندے تاں اساں ترائے ہیں۔ میرے کوں لڳدا خالد دا حصہ میرے کوں آپ کی بنا۔ اے اوندے کیتے سینڈوچ نہیں پکڑیا۔ تے سینڈوچ سب پتہ ترائے ہیں۔ ہاں، تے ہاں۔ اتھاں والا ڳالھ بھل ڳئے نا ہݨ آ کے۔ اچھا، اچھا، ڳالھ بھل ڳئے۔ کوپ ݙتن چار۔ ہاں، ہاں۔ ہݨ بندے تاں چار ہوندن۔ چلو دوستو، جئیں ٹھنڈا پیوݨا ہووے، سینڈوچ کھاوݨا ہووے، سینڈوچ کھاوݨا ہووے تاں حاضر تھی آؤ۔ اساں ول شروع کریندے پئے ہیں۔ بسم اللہ کریندے پئے ہیں۔ تاں انشاءاللہ تہاکوں ملسوں کل دے ولاگ نال۔ کل تہاکوں ݙکھیسوں ساݙا سٹیل ٻجھا پئے چھت تے۔ تاں انشاءاللہ کل تہاکوں او ݙکھیسوں۔ کل تہاکوں اپݨا پورا ایہو ݙکھیسوں، ماشاءاللہ چھت دا سٹیل فائنل تھیا پئے۔ فائنل تھیا پئے۔ تے نویں کم دے وی کالم شالم شروع کیتی پئے۔ او ہی ݙکھیسوں۔ انہاں دا وی تہاکوں وزٹ کرویسوں انشاءاللہ۔ تاں انشاءاللہ کل ساݙا ولاگ ݙکھائے اور زبردست ولاگ ہوسی۔ جیڑھے بھرا ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او کر گھنے۔ ساکوں حالی ناں ہی پورا کائنی آندا، تہاکوں ایہی ݙس ݙیوں۔ تے تساں لوگ ساکوں ݙسیسو، ساکوں سمجھ لڳسی۔ ساکوں سمجھ لڳسی۔ تاں انشاءاللہ تہاکوں کل نویں ولاگ نال ملسوں۔ اڄ ݙیو ساکوں اجازت۔ اللہ حافظ۔ الیاس، اوکے۔